الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وبناته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد أما بعد وأما بنعمة ربك فحدث صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما من يوم أبصر الشيء اللهم دوتیا موتیا اولیوز خطوط خیر کیسے خاص خدا سے نازی چرکی چھ خاص ہوتا ہے پو مامیاز لیکی آمد شاہتا دا مولا خواسی ہوگی یو لباس جوڑی گلاتا واس کردوانا یخ دی پارا منی دا گستا کنی دامو خیالی چھ استاد زمانی دیر یخ شاہد مولا پلا خود دھون خدا کا پلا خود سشن استا سڑا سڑ دیگا چورا خوش موسم دا گوڑے پریز دیو گوڑے مجھے نیولی دا سے دا گوڑے پریز دیو ادو گے تام شرا چاہ مجھے سار مدے پڑھ کے نستا کو شوشو کی سار مدے پڑھ کے ٹھیک ہے جی میں فل کی پنجا پیانو مستدی پشتو نستدی لیکن مجھے پنجا پیانو ماشاءاللہ جہاں نظام سمجھا جی پشتو سمجھے تو دس پلا پشتو نہیں ہوں تازو اون مجھے پشتا نہیں ہوں دقی وجہ سے تازو نجدوسی ہوئے نورا نجدوسی کم کسان چٹتا رہے جی غور تبو نیاز خانہ کی آوانی تھی ماشاءاللہ سرمن شاوی تھی الحمدللہ سب میرے تھی آو محفل دیکھ زوک مرزان تو تاں ساری محفل تھی سی مرحبا ٹھیک ہو خیر تکڑے ٹھیک ہو اس کو درود شریف فکر پشتو نہیں سمجھ آسی میں تقریر دین یا کیس کو سے رانگی جگہ سے ٹھیک ہے جی پشتو کیوں کہ زیادہ دوست میں دیکھتے پہ ہاں سارے پنجابی چیز ناتاں پڑھ دے پہ ایک شو دیا کہنے پتہ نہیں چاہ سارے وہ سار رہا ہے انشاءاللہ میں تھا کو پشتو دنات سننے نا سارے نظام چلساں مقصد تقریر دا کہ تھا کو او گل کر کے دیوان اس رنگ کر کے دیوان تاکہ تھا کو سمجھ آئے اگر انہاں محفل کی تھی انہاں کو محفل کی گل نہیں سمجھ نہ آئے تو میرا عمل ہی فضول ہے تھوڑا عمل فضول ہے وسیر ہوگا لنگر ہی ایسی سیاسی ہون درود شریف پڑھو جی میں پڑھن دا حق ہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ شرم کیو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ تو جملے دلی اور بغور پکڑیو دن کی پکار کی لات بے ہمتوی اللہ نکی دی پارا مجھے لیر سستیو گناہ دی پارا لیر تیزیو دو جملوں تو بغور کے دن کی پکار کی لات بے ہمتوی اب گناہ کی قربانی کبھی اونچائی تاپ پاک اسلام کی کن کسور اندلوی دمرا والشوے خودانا بے رغبتا دمرا والشوے خودانا بے
باتا چه سحر دستر کے خلاص شیلا خوبوی چه سحر دستر کے خلاص شیلا خوبوی خلق نبی نمرودار لاغے بتائی دور اور وقت دی خوراک دی آدم خورا داری دادا زنگل بشارفاتا داری دا زنگل بشارفاتا دا جنس ولو نکڑے پکو مسترگوی مجھے کرتا لڑی ناس نہیں سبحان اللہ ویلے شو دا جنس ولو نکڑے پکو مسترگوی خبل خالق دے دا سکڑا مولا مطائی کافران دے عدتنو باغ خاندنی کافران دے عدتنو باغ خاندنی غیر کمنا دے زان تاکر بے عزتائی غلا زنا او جوریستا کدا مسلموی غلا زنا او جوری تاکدا مسلموی شیطان خلاص کردا حیا آخرتا ستادا قبر غم پٹول عمر نو اکڑوی مقصر نشوے عالم دا نصیحاتا مقصر نشوے عالم دا نصیحاتا اوہ سبحان اللہ توجہ است الفاظ دیر گہرہ دی لیکن اگر کے سبق دیر دا سہر زبا چرگن اکڑا لاوزنا واہ سبحان اللہ وجہ استاد جی دا من کا بعد یعنی نظم دا ما دیر جنڈان والا ہوں بھائی دوست ویل چلی استاد چکل ہو رہا ہے دا یوری مولو تو بیاس چھوڑا ہوں توجہ استاد سبحان اللہ توجہ نا مقصد جتا سبحان اللہ وہی کو محفل سجو کیجئے جب ادمیر صاحب ما سر سبحان اللہ نہ بھائی سبحان اللہ تا سو نہیں دی تو تلاوت کرا دا دوست پر ڈیوٹی بکتے گڑی دا استورت جتا سنا سیو لگر کو بھی کرنا انشاءاللہ او سبحان اللہ سحر صدا چرگان اکڑلا وزنا پریگ دا غفلس پر خوبنا پریگ دا غفلس پر خوبنا کم سرا چھ سحر میں چگری المونجاو دس نشتا غد غیر کئی سحر صدا چرگان اکڑلا وزنا پریگ دا غفلس پر خوبنا پریگ دا غفلس پر خوبنا سحر صدا چرگان اکڑلا وزنا پریگ دا غفلس پر خوبنا پریگ دا غفلس پر خوبنا تل مرخطوں بندے چگے گے عظیم گناہ دا کپوہے گے تل مرخطوں بندے چگے گے تل مرخطوں بندے چگے گے عظیم گناہ دا کپوہے گے عظیم گناہ دا کپوہے گے کوئی علمون قضا سزا دیگر کلو بھیڑا دلہ بھیڑا خوبانا بھیڑا دلہ بھیڑا خوبانا سحر سبا چرگانو وکڑلا وزنا بھیڑا دلہ فلس پر خوبانا بھیڑا دلہ فلس پر خوبانا ورولا خوبیا رسول پلار شاہ سبحان اللہ ورولا خوبیا رسول پلار شاہ شیطان ظلم شیطان دستر بخار شاہ ورولا خوبیا رسول پلار شاہ ورولا خوبیا رسول پلار شاہ
ظلم شیطان دستر گو خارشا ظلم شیطان دستر گو خارشا فنی دنیا دا طلبن سنگر سبا چرگانا وکروا وزنا پرگدا دا غفل اسپر خوبونا پرگدا دا غفل اسپر خوبونا پولیس رادا میزان دا پولیس رادا میزان دا دا قیامت صاحب دیر گران دا دا قیامت صاحب نگان دا پولیس رادا میزان دا پولیس رادا میزان دا قیامت صاحب دیر گران دا قیامت صاحب دیر گران دا زرے زرے بوہے دکے گی سہر سبا چرگانا بکڑا آوازنا پریگدا دا غفلس پر خوبانا پریگدا دا غفلس پر خوبانا آو کدی پکاروی جانتونا سبحان اللہ ہر سڑے وچی علامات جنت راکے خوب چریں گے آو کدی پکاروی جانتونا زرکے درا والا ترسونا آو کدی پکاروی جانتونا آو کدی پکاروی جانتونا زرکے درا والا ترسونا زرکے درا والا ترسونا خبلا لگائے پخبل زان کاوے ظلم ریلا دانا فلس پر خوبانا ریلا دانا فلس پر خوبانا سمر سبا چرگانا وکرلا وزنا ریلا دانا فلس پر خوبانا ریلا دانا فلس پر خوبانا دنی میں ورغ زندگی دا اللہ اللہ دنی میں ورغ زندگی دا پتے ہر جانا ارمنی دا پتے ہر جانا ارمنی دا دنی میں ورغ زندگی دا دنی میں ورغ زندگی دا پتے ہر جانا ارمنی دا پتے ہر جانا ارمنی دا درناب پاتش بنگلے محلونا پلکا دھو فلس پر خوبانا پلکا دھو فلس پر خوبانا سہر سبا چرگانا اکرلا وزنا پلکا دھو فلس پر خوبانا پلکا دھو فلس پر خوبانا دلتا سوگن پات کے گی بے شکا دل تب سوگن پات کے گی جاوید ملنگ بہم رکے گی جاوید ملنگ بہم رکے گی دیر شاہان و نشول پاتے تخونا ایک دادا غفلس پر خوبانا پر ایک دادا غفلس پر خوبانا سہر سبا چرگانا بکرلا وزنا پر ایک دادا غفلس پر خوبانا پر ایک دادا غفلس پر خوبانا اللہ رب العزت حمد و ثنا تو بعد ہدیہ درود السلام نظران عقیدت بحضور سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات محبوب کل ختم رسول جناب احمد مجتبی سونے مٹھے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دیتے بے حد و بے شمار درود السلام پیش کرنے تو بعد قابل صد تقریب جناب حضرت علامہ مولانا قبلہ جواد میر صاحب زید مجدہ قابل صد تقریب حافظ قاری جناب قبلہ قاری محمد یعقوب صاحب دامت برکاتم العالیہ شنقان مصطفیٰ محترم محمد سمیع اللہ صاحب جملہ دور نزدیک تو جتنے معزز و محتشم سامعین کرام حضور دے غلام تشریف فرما ہو
اللہ تعالیٰ سے ساری دی حاضری قبول اور منظور فرمائے جنہ ساتھ اس پر فتن دور دے اندر ایک مرتبہ پھر رب رسول کے ذکر واسطے اکٹھا کیتا ہے اساں ساری دے مشکور ہاں بالخصوص چاچا امین غلام صاحب آپ دے شیخ زدگان بالخصوص نور خان صاحب اور آپ دے بھائی کبیر خان حبیب الرحمن خان عبداللہ خان محمد خان سارے دے اسی مشکور ہاں کہ انہاں اپنے غریب خانے وچ سونے تے لجپال نبی دا ذکر اللہ دا ذکر دی محفل سجائی تساں ساکو دعوت دیتی اللہ رب العزت اساں سارے دی حاضری قبول فرمائے اللہ تعالیٰ انہاں بھائیاں دی گھر مال و جان عزت ابرو رزق اور بار چ وسعت اور برکت عطا فرمائے بھائی نور خان صاحب دی خلوص محبت عقیدت اپنی برگاہ وچ قبول فرماوے اے پہاڑی علاقہ ہے اے دے اندر اکثر آسان رانیاں لیکن انہاں دی گھر دے اندر میلاد شریف دی توسل نال میری پیری حاضری ہے سارے حالانکہ قریبی رشتہ دار ہیں لیکن آونا بدقسمتی نال میری بدقسمتی نہیں ہویا چلو اسے بہانے نال پہلی ملاقات ہے لیکن بڑے چنگے معاملے سے ملاقات ہے اللہ تعالیٰ انہاں دے گھر چ برکت عطا فرماوے اگر تساں پریشان نہ تھی میرا خیال ایک پریشان ہیں پشتو سے تقریر کراں سمجھ داری کا پشتو ان کو کہ سمجھ خوان نہ کہا سی سمجھ داری لے گئے اجے میں چپتا تھا سو یہ استاد مڑا من چوپ کر پڑھ لے مڑا کیسے موڑ پنج بیان تو پڑے دا خبر نہ کہونی ٹھیک تھا کہنا تو الحمدللہ ما تا ٹینشن نستا بہرحال فاکو سارا وہ پشتو بھی سمجھ آنی ہے ائی تے پشتو دا چسکا بھی کینو چ توجہ ہے جی آپ سبحان اللہ ابا بھی وقار اللہ رب العزت خاص مجمع دے لوئی احسان دے کہ اللہ تعالی خاص مجھ انسانان جڑ کڑیو چی جڑ کڑیو انسانان آبے نیاز دا اخبلا مرضی وا کاغی مجھنا درندہ جڑا بولے چرند پرند حیوانات نباتات وال شکل رکھول ہے ونی بوٹی کانی وال شکل رکھول ہے اگی رب نہ چا پختنا نسل کا ولا لوئی احسان دا چی مجھے انسانان جڑ کڑیو بے انسانان دیر دی عیسائی ہم انسان دے دہریہ ہم انسان دے سکھ کرار چی دے ہندو چی دے دا ہم انسان دے لیکن ہر انسان برابر نہ دے انسانانوں کی بھی اللہ تعالیٰ طبقی جڑ کری دی اغوت مذہب مذاہب کمونا اور مراتب اور درجہی برکڑی بے انسان کی اگا انسان کی مدیدہ چکم مسلمان دے انسان کی مدیدہ خدا مخلوق کے آنا بعد انسان کی اگا انسانانوں کے انسان کامیاب ہو دیر خدا دربار کے نجدو دا چکم مسلمان دے بیاوس مسلمانانوں کے خپل تربیہ دی دیر مسلمانان دی چتاسو بلی دلی اگو کے خپل تربیہ دی چوکمی پلیاری روان سو چوکمی پلیاری روان سو ہر سڑی خپل عقیدہ دے بیا مسلمان جی جوڑ کر بیا اللہ تعالیٰ تا مجمع دے لوی انسان دا چی محمد الرسول اللہ غلامان جوڑ کر مجھے اللہ تعالیٰ دیر لوی انعام رکھڑا ہے کہ اللہ محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سر مجھ نسبت دے مجھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ ویو او کلمہ جکلا زبان مددہ الفاظ رہسی لا الہ الا اللہ محمد رسول اللہ مجھ ایمان تا جلار نصیب سی مجھ فخر کہو چی اللہ مجھ بے وارثہ نیو مجھ اگی نبی علیہ السلام علمانیو چی کم نبی دے پالا تا ٹول جہان جڑ کرے دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مقام اور رتبہ دے چی دا وجود ازمکے نواخلا ذرہ ذرہ چی چھمرہ موجودہ دا کانی دی دا ونی بوٹی دی حیوانات زبادہ دی یعنی ذرہ ذرہ چی دخ کائنات کی موجودہ آٹول اللہ تعالیٰ تعریف کبھی یعنی اللہ یدوی علماء کرام کتابوں کے لگی علامہ عبدالسلام صفوری علیہ رحمہ اس بل کتاب نزت المجالس کی جگی چیتا کور کی ونا بوٹا بھی لاڑ دے آگی تا جرد نشتا چیتا تبر رواخلے دے پریک کے دے بد کلا پریک ہے علماء کی چی کلا آگا بوٹے علا ذکر نا غافل سی دے مالک ورطا تبر رواخلی پریک کی دا اللہ طرف حکم ہی جائے
انسانا اس چگی گا تازین کے ما خیال کھیشلو دا تبر واخلا دا پلن کیسے واخلا ہتیار دا کلوتری واخلا دا ارواخلا دا بوٹے کٹ کا ولی چی دے دا ما ذکر نا غفل شو اس پر زین سر سوچ کا واچے کم بوٹے اللہ ذکر نا غفل سی اگیبا دے خود مالک کلوتری رشی تبر رشی تاموش چکلا نا غفل شو یہ مجھ دے پارا کم اللہ ہمیں دردی لگے دا کرنا مجھا غفل خویو کنا چل مونج منشتا و دس منشتا شکار منشتا شو سرکشنونا چگونا منشتا دا رزق حلال کے مجھا ڈنڈی ہوئیو کاروبار کے مجھا ملاوٹ کرو ہر چاری کے مجھا زین کے دکھوی چی دکھے سر و ماتا رزق دیر رہشی اللہ تعالیٰ فرمائی پئی من تو مکوا تگی مکوا ملاوٹ مکوا سپل کاروبار دے اندر چی کاروبار کرے اگی دی پارا خرچمن دی پارا درواغ مویا درواغ سر شیخ خرچ خصیغ یہ برکت نبی بے مانا یو شاید دا مانا موبیل للاس کے چوک مانا جی شمرہ دی اس پر درواغ ورطا چی دا خودی ما 5,000 ما دے خستے دا چلو خلق با مال لبادی تا کسی چی دا مولانا صاحب دے حافظ دے علم دے دے درواغ خونوئی اس ما درواغ ہوئے بلکس ما دا 50 روپے خورا کرے لیکن اللہ و رسول حکم دا چی دا خبری کی دے درواغ ہوئے شاید خرش ہو خدا پر سے جیب تکاونے دیر دے دا چی بل جی کی بدے فوراں ہو لگی یعنی درواغ بکلا کلی نازی درواغ بکلا نوے دری وجہ نہ خبرہ کہاں چھے مجھا انسانان چیو اللہ تعالیٰ شکر کاما دگو جگہ اللہ تعالیٰ قرآن مجید فرقان حمید کی فرمائی لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اے انسانا اے دما خولی محبوب امتیا تزما درکڑی شوابہ دے شکر ادا کوا چکم ما رزق درکڑے مال درکڑے اولاد میں درکڑے کور میں درکڑے کور والی دے دے خاندان دے دے بچی دی دی چی سمی درکڑی ما اللہ چتا تس درکڑی دی لئن شکرتم تپا غوبہ دے شکر ادا کوا تو ویچے دا پلنکی گا وٹینا دمرا گاڑی دی دنا داشا دے داشا دا مانا والے نستا اللہ وی چلی سر مسوا جا چتا تا ما صدر کڑی تو اغو حق دارا ہے دغی بندے سپل پا غولی کی کینا الغری کی کینا شکر ادا لئن شکرتم لأزیدنکم چپ لرشی دی شکر ادا کون زتا سروائی دکاؤں وز بتاتا رزق وسیع در کن رزق کی بسے برکات واچاؤں تاتا میں لش در کرے خو شکر دی ادا کن شکری دی نو کڑا یا اللہ مابرور نہ دمرا گاڑی دی مابرور ٹھیکیدار دا مابرور پلن کیسے دا نا اللہ فرمائی نا اگی چے کم شی لے کو ما اگی تا غور کڑے چے کم حقدار ہوں چے تکم حقدار ہے تاتا میں غدر کڑے عدل انصاف والی ہوں چے کلا دلی شیط حقدار سے زبتا تا اگا شہد دار کن اس لڑوں نے غورو کیو اللہ فرمائی اے انسانا تاستر کی ولی پٹی دی تو ولی ما نغفل سلے ولی ما دربار تنرجے یا ایوہ الانسانو ما غرکا بربک الکریم اے انسانا اگا کم شہد ہے چھے تو ما کریم رب دروازے نے لرکڑے تو میں چھے ماتا اللہ تا چند دے رکڑی اے انسانا لڑگوں دے شاہتا لارشا دا مور نس کے سپلا جاتیوں کا چھے تو اصل بنیادی طور مندے سوے ہمیں دردی لگے لکنا منی سر سبحان اللہ اللہ تعالیٰ فرمائے انسانا تم موئے ماتا دیالا سرکڑی تاسو بڑیر خلق لی دلائی چکل مجمع کے کہنے ویالا استاجی مولانا صاحب جاننا دیر تنگی ما خودکشی کونے تمیز رکھے گی یار والے کوئے ویچ ماتا سرکڑی دی بس پیدا کڑایا پلان کیسڑے موج نکوی او دس نکوی شکار نستا دے لیکن دولت ورجا دیر دے پنج وقت الموج دکاؤں زکاة زور کاؤں روزے زئزدہاں لیکن جیب کے میں پیسے نشتا دے قرضہ بڑے زیما بیمار ظلمہ پریشان زیما ما تالا سرکڑی اگی وقت اللہ وی اے انسانا تو ما اللہ ورکڑی نعمتونو نہ شکرہ کے گے لگشا ترازا مور نس کے سپل نظار وہ لگا تو سوے نسیے پیلا سرنگی میں ننتنا ما سجڑ کڑی نے یا اللہ زچوا اللہ فرمائی تو دا یو اوپو
خالصا غنده کتروے چه مور او پلار نسک دے ملاوٹ وشو پلار خالص کترینا تاما بنیاد اشدے تو اوپو کتروے چوب رجو پاسا اگے تما بین شکل ورکو مور نسکے چوب رجو پاسا بیا اگے تما وقت شکل ورکو دروم یستو بادا تا وجود میں مور نسکے جڑ کڑے تاما تنو ویلی تا تما حسن اخلاق در کڑے سترگے میں صحیح در کڑے مور نسکے جی کم جی دی سترگے لگے دلے حلتا میں سترگے ولا گولے جی کم جی دی وگونا لگے دل حلتا میں وگونا ولا گدل تمہیں بے صورت کانی جڑ کڑا ہے یو غوج میں نے در کڑا ہے یو سترگا میں نے در کڑی تاپ ماں بدے سکڑیو جی یو سترگا میں دلے لگولی ہے بلا میں دلے لگولی ہے تاپ ماں سر سکڑیو اے انسانا نم دنیا کے رالے ماں سر شلیں گے ماں سر جگڑ کوئے ماں ورکڑی نی ماں تنو بندے نہ شکرائے تو جی مور نس کی وے چلو رو میاست بادا انسانی شکل تا مور نس کے جوڑ شلو تا تم سیلہ واچولا بھئی مور ورطاوئی مور مبارک دشات بچی مور جڑاونے والے تا خیٹے کے بچے دے تو مور نس کے نوے تو اگی پر ٹیم علم نوے چی تقریر دکھڑا ہے پیسے دکھٹی ہے تو اگی پر ٹیم کی ٹھیکیدار نوے چی محنت دکھڑا ہے کھلا دی خرچ کڑی ہے تا تاری دل درگل ہے اے انسان اللہ سخ پہ دے نسل شناولیز اگا قادر قدیر یوں چی مور نسکی میں تا رزق در کڑا ہے سبحان اللہ اے انسان مور نسکی تنا ذرو پردوں کے پٹوے تا پخلے بندے ماں پردے والا گولے خلو میں دے بان کرلا لیکن رزق بندو بس میں دے مور نوم سارا وکا مور ناف سارا تا رزق کٹلو تا پروش کے دلو تو مور نس کے ننا انم یاستے مکمل دے وقت دیر کو او سکلتا بندے ماں اللہ حکم سا تا مور ولادت پٹے مندے تکلیف برداشت کو تو باہر رالے اس کی بچے کل باہر راشی تا صبح قتلیں بچے وہ جاڑی علماء کرام وئی بزرگان دین وئی بچی نہ چا پخت نوکڑا والے جاڑے آوئی چی جاڑم جکا چی زخو مور نس کے ننو یو روشن جہانو دتو اور تیرے تول راد سبحان اللہ دوما جڑام پجکا دے جاڑم جکا چی اللہ تعالی ماتا مور نس کے رزق رکا دگا دائی مور دے ماول نوم مور نوم نہ کٹ کلا ماں نوم جدا کلو اس ماتا رزق چھے ترجی بچے جاڑی غیب نہ آواز وغو کی رسی عید زما بندہ جاڑا ماں کم اللہ چتا ترزق مور نس کی در کڑے اگا اللہ بتا تا دو جہان کے رزق در کرے یا اللہ صدی وی جس طرح کی وغرہ مور سینے تا وغرہ دلتا دے رزق یو طریقہ وا دلتا میں دو خزانے والا گولے سبحان اللہ مور پاکی پئی اس کا دو سراس پل پروش وکا مور نس کے متا پخلے پردے جکل گولے چے مور نس کے دن نوینے وے غلزی اوبوے گان اوبوے نس کے ماتا پا مخ پردے والا گولے چے تاکے تا مختا گان اوبن سی لڑے والے جدگی زبان سرد ماں اللہ ذکر کونے سمیں دردی لگے دے دگی زبان سرد ماں اللہ ذکر کونے دے دگی زبان سرد ماں محبوب ذکر کونے دے مجھا نہ شکر انسانیوں چھ اللہ نعمتو نہ ہیر کو جکا زوائیں ہر حال کے اللہ ذکر حاصل کوا ہر حال کے رسول اللہ سرمینہ کوا چھ مجھا تا انسانی شکل اللہ تعالیٰ رکھڑا دے محبوب علیہ السلام مستحصل سرا ننچہ مجھا محبوب علیہ السلام غلمانیوں دام فخر دے لاوار شانیوں گنگار ضروریوں لیکن رسول اللہ سلام منا جکا زوایات تمہیں دین تمہیں ایمانی ہے یا رسول اللہ سبحان اللہ سبحان اللہ بابا یہ تو خوائیں چھے بہت سو یک لارنا
تم دین تمہیں ایمان یا رسول اللہ، تم دین تمہیں ایمان یا رسول اللہ، تم دین تمہیں ایمان یا رسول اللہ، تم زان تمہیں جنان یا رسول اللہ، تم زان تمہیں جنان یا رسول اللہ، تم دین تمہیں ایمان یا رسول اللہ، تم دین تمہیں ایمان یا رسول اللہ، زما دزر سکون عذر قرارے، سبحان اللہ، زما دزر سکون او قرارے، زما دزر درمانی یا رسول اللہ، زما دزر درمانی یا رسول اللہ، تم دین تمہیں ایمان یا رسول اللہ، تم دین تمہیں ایمان یا رسول اللہ، تم زان تمہیں جلان یا رسول اللہ۔ سمجھ درجی لگے اللہ تعالیٰ فرمائے انسانات چکل در دنیا ترالے تا دے پارا مارز خزانے خلاص کرلے چمرا، دوارز خزانے میں خلاص کرلے دوانیم کالا تا مور پائی وسکلے، دوانیم کالا پاسا شریعت او مذہب طریقہ واچ اوس مور پائی نسکے تابا دے پابندی والا گزلا استرشولے، استازین کی بخیال رجیم مور والے پائی کو میں بانکش والے اوس بمختر سکا مختر زکور کونی والز اللہ سبحان اللہ۔ انسان بچہ چکلا دونی مکالوشی مورے تابل توئیں بچی میں اس عمر پورا شلوں پینا خلص وما دلتا غنو بے او دلتا کرونا کوی جما بچہ پیسر نفرت کی اس اگے مور زین کی خیال چارا وستو چو اس کو پینت شید تلیٹی ورکوا دتا خوراک مڑی ورکوا پلنکیا شہ ورکوا دا اللہ حکم نو دی چی مور زین کے خیال رجی جی بچے دستر اللہ فرمایا انسانا تم لو یکڑے تال سو کرونن کول خپو دے کرونن کول تاخپو تا تگت ورکونے والذات اللہ دے تال سو تا تگت ورکونے والذات اللہ یما تا تا زبان سرادتو تی پشان شغونے والتگت ورکونے والذات اللہ یما تا جگ دین شوے طاقت نشول تا چوگنی وے نشوا تا پخزم کے بند روان دلے نشولے لیکن تا چکلا ما پخزم کے روان کرلے مور دے گھرٹی تقسیم کول چی بچے میں قدم آخری اے انسانا کلب ما شکر دکوے تو سیے سجر شوے تو اللہ فلا شکر چمرا پادا کے بیاہم لیگ دا لیکن اے انسانا تو چی پمز کے روان شولے چاچی دی خوخوا خود دی خوخوا ماسیاں دی خوخوے چنن مجاور روان شولے نن مجاور روان شولے خلق خوشحالیہ کولے تقسیمونے لڈوگانو حساب سے داغ لنگر تقسیم کا لیکن تجھے کل روان شولے ستر شولے تا زبان گویار آلا تا استرگو کے حیار آلا تا زجود کی تگت رالو اس حقو چتا ما شکر ادا کولے ما تگ سر دیدی کولے لیکن انجوانے ما اللہ نبی رغبت آئے اے انسان قلب ما تسر دیدی کرے قلب ما علا یدوی رسول اللہ علمانو شمع رسالت پروانانو حضور سنمین کونی مقصد شدے انسان مقصد شدے علاوی اے بندہ ما اللہ نعمتنو بند شکر دکوا جکا اللہ فرمائی وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّث فرمایا ما چتا تا سمرا نعمتنا درکڑی اگو نعمتنا بند دا سے شکر دکوا چیزی مثال سبحان اللہ دا سے شکر ادا کرو چلی مثال ہم نے وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّث سورۃ دعا دا قرآن اب ناس دی علماء کرام ناس دی آخری آیت کریمہ دا آخری سپارے کے دا آخری سپارے کے وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّث فرمایا ما چکم نعمتون استاتا در کری دی اے محبوبہ اس پلو غلامان تو شیخ وہ مندی دا سے شکر ادا کری دا سے خوشی دی کئی جگہ خوشی بل جہان کی مثال نبی لس کا لفاظ جا اللہ تعالیٰ اولاد در کی خوشی بو کیا کہ زیادے بو ناسیو کا غلی لڑی دو چل لسو کرو بعد اللہ تعالیٰ یہ اولاد سلی تور کی ابھی کور کی بچو برا خوشی ہمیں
تا موږ بچه چې پزه کوم خواته خولې کوم خواته سترګې کوم خواته دي یو غوږ ستړی یو کم تا موږ چې بچه د لسو کالو پاسه پیدا شي زموږ د خوشي کوونه جیز ده چې محمد رسول الله پیدا شوی رسول الله چې دغه دنیا ته راغلی دا به څومره الله تعالی خوشي کړي او الله محبوب علیہ الصلوۃ والسلام آمد باندې تا موږ خوشي نه کوو رسول الله په میلاد باندې تا موږ نه خوشو خو بیا په ذات مې قسم وي علماء کرام کتابوں کې لیکلي دي چې کله رسول الله د جهان ترالو انسانان خو انسانان هغه ټیم ټول کافرانو رسول الله مور خپل نه علاوه چوک رسول الله خیر خان لیکن رسول الله صلی الله علیه وسلم چاچا عباس وایي چې کله رسول الله د جهان ترالو ما چې کله باندې د خیال وکړ باندې کې مې مال تړلې هو زه ګډې نه تړلې وې زه د سره تیرې دو لګیا یم هر افزا هر ګډه خپل ویبل د مقام نشدو کې وایي چې مبارک دې زموږ محمد رسول الله دنیا ترالو عباس رضی اللہ عنہ نبی کریم چاچا دے وای چې ما ولیدل چې ما چې کوم جناور تړلی وو هغه خوایو هغه وخو بلکې یوبل سره مقام نشدو کړ او یوبل ته چې مبارک مشانن موږ رسول هم دنیا ته راغ سبحان الله حضرت آدم علیہ السلام یہ طبقے دے پارانا ٹول نسل انسانیت حضرت آدم علیہ السلام پلار دے دینو باچی چمرا نبیان رغلی دی حضرت نوح علیہ السلام یہ طبقے دے بارا نبی وی قوم دے بارا نبی حضرت موسیٰ علیہ السلام وی قوم دے بارا نبی حضرت ابراہیم علیہ السلام اللہ کے قوم دے پارا نبی حتیٰ کہ عیسیٰ نبی علیہ السلام را گئی وی قوم دے پارا نبی جڑ شیا چکلا واری رالا کلا نبر راگتا مخوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ فرمائے بوبا تو یہ طبقے دے پارا نبی وما ارسلناک الا رحمت للعالمین سبحان اللہ اللہ فرمائی محبوبہ ما اللہ شان دے الحمدللہ رب العالمین زد طول عالمین رب دلت عالمین دا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین اللہ شان کی عالمین دے نبی کریم شان چراغ وجھ رحمت للعالمین وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا محبوبہ زد طول کائنات پارا رب تو ٹول کائنات پارا رحمت للعالمین چیر پوری چما اللہ خدای دا اغا پوری تا مصطفی دا چوک سڑے چما خدای نا بہار دے تا مصطفی نا بہار دے اس من لشو خدای نا چشے بہار نشری تللے تب من نیشی چی رسول اللہ مصطفی نا چوک بہار تللے نشی رسول اللہ لکھ لکے سان دی مجھ بندے اللہ تعالیٰ مجھتدم رکھ کلے پیغمبر رکھڑے رضی و رسول اللہ شان و محبت کی یومینی خبر در تکا مدینہ پاک مزکاوا سمجھ دردی لگا رہی سرکار مدینہ مسجد نبی کی قبلہ جماعت بھی صاحب ناس تھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ ورسر ناس تھی حضور علیہ السلام صحابی سیدنا صدیق اکبر وی یا رسول اللہ جی فرمایا محبوبہ نوے سڑے دا جوان دے زنے فندے اوڑ کے دے باہر مسجد نبی نویلار دے جاڑی لگیا دا جوان دے زنے دے جاڑی لگیا دا رسول اللہ فرمائی ری بولا ماتا حضور خدمت کرالو سرکار فرمائی بل جاڑے زنے سڑائے جوانے جڑا عمر دن دا وی یا رسول اللہ ما کور جڑ کڑے کور چار چفیرو چار دیواری چرخوما حویلی چرخوما ما چار دیواری چرخولا چار دیواری کیو خجر بوٹے مختار آگئے امان دے ما والگمنڈی دے ما بوبا زور توائے ما تیراکا یا رسول اللہ ماتا بوٹے نرکوی محبوب ازج داسی دیوار چرخاؤں حویلی میں چک زنے جی حویلی لین میں خرپے جی محبوب تا ترغ لیا دگا گوانڈی میں دیر ظالم دے محبوب تور تو ہویا چیا دے بوٹے پو ما خرچ کی لے دے پریک عرب کی خجیر سر دیر امینہ پیار و محبت خجوری بوٹے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حدیث پاک مفہوم دے حضور فرمائی چی کم کور کے جی خجیرہ ویقی کی اللہ تعالیٰ برکات نظر کی کم جی خجیرہ ویقی جی کہ اللہ علی سے دا جنت بوٹے دے
صحابہ کرام رسی مخامخ ناسو نا حضور پشتنا اکڑا اے صحابہ کرام اگر کم بوٹے دے چی کال دولس میں استشین بھی صحابہ کرام نے حضور پشتنا اکڑا جگہ کم بوٹے دے چی کال دولس میں استشین بھی صحابہ کرام ایبل تا گوری غلی شول حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نے فرمائی ما تا پتا واچ خجور دا ادب دی وجہ نامی نشیل چنمان استر صحابہ ناستے جو زبو شکرو بی ادبی دا پتا ورتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام توشل چدا خجور دا اور رسول اللہ داؤں فرمائی چدا خجور چدا دا جنت نہ رغلی دا دلی جی دا جنت نہ رغلی دلی وجہ نا علماء لکلی دی خلو کتابوں کی جی کم کور کے جی خجوری بوٹے التبالا تعالی رحمتنا نزلی سبحان اللہ توجہ استاد استڑی خنوسی سبحان اللہ خبر میں قبل چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹل چ تو اس دغه جاڑے وچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لے بوٹے ماتر خرچ کی من پیسے ور کپل اولاد پریک کی جما حویلی سکھشی اس دا مختوی لاڑ دا لب حویلی چغزنا ہوں دا خون نکوی حضور فرمائل چ چلو دا مالک کر بولا چ کوم خجیر سرکار مدینہ خدمت کرالو مالک خجور وال سرکار فرمائے تا خجور ما غلام دیوار مختور اگلی دے دا پرے کا قیمت دے واخلا زتا دا پیسے در کموا دا ما غلام پریشان دے مہربانیوں کا خجور خرچہ کا آوئی چی یا رسول اللہ زین خرچوں دغسی نوار کا پرکاو مہینہ خرچوں مہینہ رسول اللہ فرمائی اے جوانا خبرہ میں غور سراواروا جی یا رسول اللہ حضور فرمائی دغا خجورہ ما تراکا چلتا کملین کے رغلی دا دعا خجورہ ما تراکا دغی بدل کے بز اللہ محبوب تا تا جنت کیو خجورہ در سبحان اللہ خجورہ بسمراوی رسول اللہ فرمائی آپ دمرسترہ خجوراوی چھ پچوس کالا اغیل میں تیز رفتار گھوڑے بندے سپور شیپ منڈا بندے دے اگر سیر نہ بنوزے دا خجورہ ما تراکا جنت کے تاب در کو سبحان اللہ اگوائی نہیں سودان کام دا خبر ہے جوار میں دلگا نا صحابہ کرام کو ناسو اگر یہ بلکہ گوری چھ دیا دمرا بدنصیبہ ہوئی جاب انکار کریں گے حضور فرمائے چھ جنت کی خجورہ درکاؤں لازمی خبر آتا چھ خجورہ چھ جنت کی درکاوی خود تو جنت تزی توجہ استدہ کا نستدہ چھ یو سڑے بات ہے مجھے کہ یو شہر کئی زبا غلط زوم آباد قبضہ بھی علوم آتا چھ ملو کے لیے حضور فرمائے خجورہ جنت کے درکاؤں دا بدنصیبہ دولت اللہ لچے ہوں انکار وکو رسول اللہ غلام دے مخ ناس دے داسی جوان گوندے دے ورطا منڈے باندے چکشل حضور دے داسی لسنا چکل یہ بل صحابی ہوئی چا بل دہدہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دا داسی ودار دلوئی یا رسول اللہ دا خجورہ چے دنا زواخلو ما دبغا جنت کی دا خجورہ چے دنا زواخلو ما دب جنت کی داسی خجورہ ملوشی رسول اللہ تو بسم وکڑلوئی خندل حضور فرمیل ہاں ہاں ضرور بزتا تا جنت کی خجورہ اللہ ناخلوا حضرت ابو الدہدائی زپا منڈا مندے لڑا جوان تنی دوش علماء ورطویل چھت ماں پیگانے آوئی جی ہاں آتا پیگانو ابو الدہدا دے نام دے حضرت ابو الدہدا رضی اللہ تعالیٰ نے فرمائی تو بمانا خبر وے ماں مدینے کے چمرستر باغ دے اگوئی ہاں آز خبریوں تاوال باغ چوک نہ پیدانی دمرستر باغ دے چکم کے شپن سوا خجر بوٹی جملہ بوٹی شپن سوا خجر بوٹی تا باغ کی دی اگے کی او بہترین انہیں محل ہم لگے دلے دے اگے کی ابو چشمہ ہم چلے گی لگیا دا اے ابو الدہدا تاوری خجر پیدانو عرب و ممالات چے چمرہ دیا تا خجر تا انتظار کی ولاری چدا بکلا باغ پخے گی تا خجر خماشلہ دیر ذکر خیستہ کے گی حضرت ابو الدہدا وئی اے جوانا بے ماسر سوداؤ کا دیو خجورہ ما تراکا محل اوش پر سوا خجورو سمیت مکمل باغتا دیو خجورہ ما تراکا چھ مرد صحابی مل پیر بھائی پو دیوار مخترجی لگیا دا ما تراکا اگا باغش پر سو خجورو باغ شدے پکشخ کلے نیر دے اوپو چشمہ دے محل پکشے دے آتا تو در کاؤں اگی دا سے کلے کا گتا گڑا کڑا ورطا ویش پہ آوائے
ورتوی اشتیا وی حضرت ابو الدہدہ وی تنے خبر رسول اللہ غلامیوں دا خسن دی چچنورا واری در کوما سودا کوا کتے بلا گولا دستخط وکرلا اگنیو خجور واخستلا رسول اللہ تراغ وی یا رسول اللہ اگا خجور اس پر کوے یا پر دوے ما جوان واخستلا یا رسول اللہ اوسر دوایا جنت کی بما کیو اللہ خجور رکوی کنا سرکار ورطوئی نا توجہ استاذہ کہنا حضور ارتا فرمائی یو بندر کبھی نا یا رسول اللہ صدی ہوئے حضور فرمائی نا حضور بھائی خبر خواروا یا رسول اللہ سلنگ حضور فرمائی یو خجور بندر کبھی اللہ بتاتا خجور باغ در کبھی والا جی باغ دے قربان کڑے سمجھ درہ خبر ہمیں درتا جی کوکڑا صحابہ کرام دین دے پارا نبی علیہ السلام رضا دے پارا حضور خوشامنے دے پارا جان قربانیاں ورکڑی دی ایمان قربانیاں ورکڑی دی سپل اولاد بچیاں قربانیاں ورکڑی دی رسول اللہ غلامان و مال قربانیاں ورکڑی دی لیکن سر و مقصد کے دمران چے رسول اللہ دے خوشحال سی اللہ محبوب دی مجھ بندے نجا سی ننتا مجھ کم کار کڑا دے تابو نسپل مجھ دے پارا ٹیم نستا دے نیٹ الوارا شپا لگیا ہوئی نیٹ دے پارا ٹیم نستا دے کبڈی لگیا دا اگے دے پارا ٹیم نستا دے کرکٹ میچ لگیا دے اگے دے پرمان ٹیم نستا دے ہر رنگ فنکشن لگیا دے تماشا نیمی نیمی شپے تھی لگیا ہوئی اس دمنی جائے نستا کشنونی جائے نستا پیٹرول سپنس ہو جاؤ دکھے دوڑے خلق والے بیزتیاں خپلے ہوئے چوک مپزانی نا بغیر پشتنی آؤ نا بلے برا پروگرام تروان بچیان زندگی برباد ہوئی سپل جیب خرچے پر ظلمانو بدل اٹھاوئی اگر دے پارا تامل نٹیم استدے نستا دا بس اللہ ذکر دے بارا نستا اللہ محبوب اے زما غلاما تامد کو اللہ رضی علوی چکلا تو پینج وقت آذان تو گگو آروے کروبار پریش دا اللہ دربار کے سرکیر سرکار فرمائی کلا چی آذان پتا گگو راگے کروبار کوے دکانداری کوے چار کوے گھنٹی وائے بل چوائے تاپ وہ بندے آواز آزان راگے اللہ اکبر آواز دے غبنو تراغے ازان وال رسول اللہ فرمائی تا گھنٹی شیش والا بلچدک شیش والا دکان دے بند کر کروبار دے بند کر خلق در توئی یار لجخون خودانا توڑ توئی نا ما اللہ پیغام راگے مستقہ کا سکم کروبار پہ خودو اللہ دربار تاظر شو اللہ تعالیٰ اللہ مکان بندی فرشتوں کے فخر کوئی اللہ فرمائی فرشتوں گوریوں داما اگا بند دے چی کروبار کولے شو لیکن وگنو تیما اللہ منادی ورالا اس دے ماں بسر ٹٹی گوی اللہ فرمی اس در رحمتونا گوریو دو بندے ماں اللہ رحمتونا او برکتونا گوریو دے دی یول موجو کی او مدینی کلی کی یو دکاندارو نوانا دکانداری خلص کریوا حضور شابیوں بے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتے کے برکت دے پرا مزید درجو بے حضور والا گئے برکت دے پرا دکان کی وقت دعا و خوشتلا بے صحابہ کرام ویچی مولو جوا پاس رالو دا سے دکان خلص کرے سامان جو کرے پہلا گاہک رہا ہے دکاندار تا پہلا گاہک رہا ہے اب تکے خوانا بلال بانگ بکو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ملاد مصطفیٰ بس اخری خبر ہے تک کہوں جزاک اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا گوشتل لاڑو دوان سامان لگا والے پہلا گاہ کو ترا گئے چکلا پہلا گاہ کرا گئے التنا بلال مسجد نبی کی اذان وقت اللہ اکبر دپو غنو مند بلال حبشی اذان را گئے تو دکان دروازہ بند کر لا گاہ کو تیار مہربانی کلے خوص بند کی لگیا دا مت سودا را کا بیازا تو ورتوجہ نا رسول اللہ مبارک قدم رغلی دی اگی فرمان دے چکلا چ اذان کی او اللہ قرآن کی وئی
یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ اللہ ذکر نہ مراد آدھے چھ اللہ ذکر منادی چھ ما ترانا اس ماں بھی بارا جیل ندا چھ صرف جمعے پر یہ بزو دکان بند کہوں چھ ماں بگو گنو بندی اللہ ذکر منادی رالا اللہ میں خپل کور تا بولی لگیا دا دکان بند کہوں تو سودا بات کی آخ لے یا نہ آخ لے سو پہلا اللہ تا سر ٹھٹی کہو دکان بند کرو تاکہ پیشو اگر ہوتے سو بیا تا دکان تا نرازوں اور تیلے مرضی دی دا رازے او کن رازے رازق تو نہیں ہے رازق اللہ دے لا الموجو کو چکلا بار واپس را گئے دکان